مدنی دا میلاد تیکوں یار مبارک ہئی۔ کیتی مدنی دا میلاد تیکوں یار مبارک ہئی۔ راہسے وسدا خوش تے شاد، راہسے وسدا خوش تے شاد تیکوں یار مبارک ہئی۔ کیتی مدنی صلوٰۃ دے بعد دعا اے ہے، اللہ تبارک و تعالیٰ تہاݙا اے خرچ کرݨا، اے اہتمام کرݨا، لائٹنگ کرݨا، چراغاں کرݨا اور اعلیٰ ساؤنڈ منگواوݨا، اللہ سب دی نوکری قبول فرماوے۔ آمین۔ حضور فرمیندن، چار بندے جنتی ہن، چار بندے جنتی ہن۔ تریجھی دفعہ پڑھدا پیاں، چار بندے جنتی ہن، حساب ہی کینا تھیسی، بغیر حساب دے جنت وچ ویسن۔ یا رسول اللہ، او کیڑھے کیڑھے چار بندے ہن؟ تساں سبحان اللہ سݨاؤ تے میں سݨاواں۔ نہیں، سبحان اللہ اچا آکھو، ایویں نہیں، سبحان اللہ۔ ایں کنوں وی اچا سبحان اللہ آکھو، ایں کنوں وی اچا۔ یا رسول اللہ، او چار بندے کیڑھے ہن جیڑھے بغیر حساب کتاب دے جنت دے اندر ویسن؟ او لوگو، میرے پاک نبی علیہ السلام نے فرمائے، پہلا بندہ او ہے جیندے اتے غریب رشتہ دار راضی ہوون۔ سبحان اللہ۔ پہلا بندہ او ہے جیندے اتے غریب رشتہ دار راضی ہوون۔ یا رسول اللہ، ݙوجھا بندہ کون ہے؟ سرکار فرمائے، جیڑھا قرضہ ݙیوݨ اچ جلدی کرے، جیڑھا قرضہ جلدی واپس کرے، او وی جنتی ہے۔ ایں جملے تے اچا ٻلائے، یا رسول اللہ، تریجھا بندہ کون ہے جیڑھا جنتی ہے؟ حضور فضل کریم سئیں، اللہ کرے تہاݙے ٻچے جیون۔ تریجھا بندہ کون ہے؟ سرکار فرمایا، جیندے اتے اماں وی راضی ہووے تے ابا وی راضی ہووے۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، چوتھا بندہ کون ہے؟ سوہݨیا، چوتھا بندہ کون ہے؟ ترے میرے آقا نے ݙسن، چوتھا بندہ کون ہے؟ ایں جملے تے جتنی طاقت لڳے اچا ٻلائے۔ میرے پاک نبی فرمایا، چوتھا بندہ او ہے جیندے اتے امام حسن وی راضی ہووے تے حسین وی راضی ہووے۔ سارے حضرات، جیڑھا مولا حسین دا نوکر ہے، ݙو ݙو قدم اڳاں تھی آ، تاکہ پچھوں آوݨ والے بندے تنگ نہ تھیون۔ اڳاں تھی آ، اللہ واسطے۔ آکھیا منو چا، چنڳے لوگ وے۔ میں ہک گھنٹہ ہکو ڳالھ کرݨی ہے، ٻئے پاسے نہیں ونڄݨا۔ او ہے حضور دا شان۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اچی آواز نال۔ جیڑھا حضور دا شان سݨ تے ٹھردا ٻیٹھے، ہک واری ہتھ چا تے آکھے، یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ ذرا اچی آواز نال ہتھ چا تے آکھو چا، یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ۔ بھائی حسنین صاحب، بھائی محمد عدنان صاحب، محمد شیراز سئیں، محمد شہزاد سئیں، فدا حسین صاحب، بابا فضل کریم صاحب، جنہاں دے پتر کائنی، اللہ اڄ دی محفل دا صدقہ انہاں دے گھر لال عطا فرمائے۔ آمین۔ آمین۔ جیڑھی محفل میں جتوئی پڑھ تے آیا اڄ عصر توں مغرب دے درمیان، انہاں دے گھر اولاد کائنی۔ پچھلے توں پچھلے سال فقیر اے تہاݙا نوکر دعا منگ تے آیا، ہݨ انہاں دے گھر لال ہے۔ اڄ انہاں نے اپݨے لال دا، ابا چپ کر دے بھائی۔ قوم دے نیچ ہن۔ پچھلے توں پچھلے سال انہاں دے گھر میں میلاد پڑھیا، اولاد کائنا ہئی، ہݨ انہاں دے گھر اولاد ہے، اڄ انہاں نے حضور دا میلاد کرایا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ چپ کر تے بیٹا، تہاݙی آواز نہ آوے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ رنگ لا۔ قبیلہ مخزوم دا، اکھ نہ چکائے، میرے نال چلا ہے۔ ممتاز خان صاحب، قبیلہ مخزوم دا ہک بندہ جیڑھا اندروں کلمہ پڑھدا، ظاہری کلمہ کائنا پڑھدا، حالی صحابہ کرام کوں رلݨ دی اجازت کائنا ہئی، حالی صحابہ تھوڑے ہن، کافر زیادہ ہن، رعب تے دبدبہ کافریں دا زیادہ ہا۔ ابو جہل نے اوں بندے دے سامݨے آکھے، میں ملک یمن ویندا پیاں، میرے نال رہسو، میں ملک یمن ویندا پیاں۔ قاری محمد کاشف صاحب، او آکھے، میں ملک یمن ویندا پیاں۔ ملک یمن دا ہک عالم دین ہے، جیندا ناں حبیب بن مالک ہے۔ حبیب بن مالک بن عوف الیمنی المزنی، میں المازنی، میں ہوندے کنے ویندا پیاں۔ میں اونکوں انتہا ݙینا جو میݙے بھتیجے نے نبوت دا اعلان کر ݙتے، اوندے نال مناظرہ کر، مقابلہ کر۔ او یمن دا والی ہا، یمن دا بادشاہ ہا، اوندا ناں حبیب یمنی ہا۔ ہک نہیں، ݙو نہیں، چار نہیں، 20,000 بندہ ننگیاں تلواراں چا تے انہیں دے نال آندے۔ سبحان اللہ۔ 20,000 بندہ اوں عالم دین نال رہندا ہا، جیڑھا اوندی نہ منے ہا، او قتل کرا ݙیندا ہا، جنگ کریندا ہا۔ 24 گھنٹے 20,000 بندہ اوندے نال رہندا۔ قبیلہ مخزوم دے بندے نے جݙاں ڳالھ سݨیے، رو تے میݙے محبوب کوں حال ونڄ ݙتس، یا رسول اللہ، ابو جہل یمن ویندا پئے، حبیب یمنی کوں سݙݨ واسطے پیا ویندے۔ سوہݨا، اساں تاں تھوڑے ہیں، او 20,000 بندے گھن تے آسے۔ ایں جملے تے ہتھ چوائے تے اچا ٻلائے۔ حضور فرمایا، وے میاں رو نہ، میں کلہا کائنی، میݙا رب وی میݙے نال ہے، فرشتے وی میݙے نال ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، شان مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ میݙے پاک نبی فرمائے، میں کلہا کائنی، اللہ دی مدد وی میݙے نال ہے، فرشتے وی میݙے نوکر ہن۔ اے ٹھیک ہے۔ حضرت عثمان غنی کوں پتہ لڳے، اجازت منگ تے آ ڳیا۔ یا رسول اللہ، میں سݨیے حبیب یمنی تہاݙے مقابلے وچ آندا پئے، 20,000 فوج وی گھدی آندے۔ حضور فرمایا، آندا پئے تے آوݨ ݙیو۔ سئیں ناں سݨی ودوں، بڑا مناظر ہے، پوری دنیا دے کتاباں دا حافظ ہے، تورات دا حافظ ہے، زبور دا حافظ ہے، انجیل دا حافظ ہے، کئی مناظرے جتی ودے۔ حضور فرمایا، جے میݙے کنے آیا، میں محمد نال مقابلہ کائنا کریساں، میں محمد دا غلام بݨݨ واسطے آساں۔ سبحان اللہ۔ جیندیاں قسماں خدا چا ݙے، مدنی دا میلاد آ ڳئے۔ قسماں خدا چا ݙے، مدنی دا میلاد آ ڳئے۔ قدم عرشاں تے جئیں پاتے۔ ہتھ ٹھردا پئے میلاد مصطفیٰ تے، ہتھ چا تے سبحان اللہ۔ قدم عرشاں تے جئیں پاتے، او مدنی دا میلاد آ ڳئے۔ قدم عرشاں تے جئیں پاتے، او مدنی دا میلاد۔ خدا سئیں دا اے محبوب اے، جیندے سانگے جو کن تھئی اے۔ خدا سئیں دا اے محبوب اے، جیندے سانگے جو کن تھئی اے۔ جیندے صدقے جو کائنات اے، مدنی دا میلاد آ ڳئے۔ جیندے صدقے جو کائنات اے، مدنی دا میلاد۔ جیندیاں کلماں پتھر پڑھدے، جیندے حیوان عاشق ہن۔ جیندیاں کلماں پتھر پڑھدے، جیندے حیوان عاشق ہن۔ جھکن قدمیں تے وݨ آ تے، مدنی دا میلاد آ ڳئے۔ سبحان اللہ۔ یہ فرق رہا۔ کتنی ہے تو کیا بات ہے؟ توجہ ݙیسو، جیڑھا واقعہ میں پیش کریندا پیاں، بچے بچے کوں یاد ہے، لیکن جیڑھی سیٹنگ نال میں پڑھدا پیاں، کیا بات ہے جی، کیا بات ہے۔ اے پورا سال تہاکوں واقعہ کائنا بھلسے، توجہ ݙیو۔ سبحان اللہ۔ حبیب یمنی کرے، ابو جہل اپݨے ساتھی سمیت پہنچ ڳئے۔ اوں پچھے، کیویں؟ آکھے، مکۃ المکرمہ دی دھرتی توں آیاں، میں مکے دا سردار ہاں، میݙے بھتیجے نے نبوت دا اعلان کر ݙتے۔ چھوٹا جیہاں ہا تے ابے دا وصال تھی ڳئے، چھوٹا جیہاں ہا تے اماں دا وصال تھی ڳئے۔ اڄاں اماں دے بطن پاک وچ ہا تے ابے دا وصال تھی ڳئے، ݙاݙے دا وصال تھی ڳئے۔ لیکن ہݨ نبوت دا اعلان کیتی کھڑے، نعوذ باللہ من ذالک۔ ودھاویاں تے چڑھاویاں لائنس۔ حبیب یمنی آکھے، جیں نبوت دا اعلان کیتے، او کون ہے؟ او کون ہے؟ اوندا ناں کیا ہے؟ آکھے، اوندا ناں محمد ہے، قریشی تے ہاشمی ہے۔ حبیب یمنی آہدے، زبان بند کر، میں کتاباں اچ پڑھی ٻیٹھاں، جیڑھا آخر الزمان نبی ہوسے، اوندا ناں محمد ہوسے۔ سبحان اللہ۔ زبان بند کر۔ میں کتاباں اچ پڑھی ٻیٹھاں، او قریشی ہوسے، او ہاشمی ہوسے، اوندے ابے دا ناں عبداللہ ہوسے، اوندے ݙاݙے دا ناں عبدالمطلب ہوسے، چھوٹی عمر اچ یتیم تھی ویسے، ساریاں نشانیاں ملدن۔ توں مکے پاک ڄل، میں 20,000 لشکر گھن تے میں وی مکے پاک آندا پیاں۔ بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ اگر او سچا نبی ہویا، میں مقابلہ کائنا کریساں۔ اگر جھوٹا نبی ہویا، میں قتل کریساں۔ اگر سچا نبی ہویا، میں اوندے کنوں خیرات گھنساں۔ بابا فضل کریم سئیں، اوندی ہک بیٹی ہئی، جیڑھی ہتھاں کنے معذور ہئی، جیڑھی اکھیں کنے معذور ہئی، جیڑھی زبان کنے معذور ہئی، جیڑھی پیراں کنے معذور ہئی۔ چا تے ٹر پئے۔ فوجیاں آکھیے، قبلہ، اپݨی معذور بیٹی کوں کیݙے پئے نیندو؟ فرمایا، مکے پاک کیتے وینداں، ایکوں کعبے دا چکر وی لویساں، ایکوں زمزم دا پاݨی وی پلیساں، ہوں نبی کنوں دعا وی منگویساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، ہتھ چا کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ سبحان اللہ۔ صدقہ حضور سئیں دا، اپݨے وی نور سئیں دا۔ صدقہ حضور سئیں دا، اپݨے وی نور سئیں دا۔ مولا ساݙا چائے اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا رہواں چھاں تے، روضے دی۔ پتر ہے۔ جئیں اے واقعہ لکھے، او صدیقی جوان ہے، ممتاز بھائی، او صدیقی جوان ہے۔ او آہدے، حبیب یمنی، بسم اللہ، اللہ رنگ لاوے، اللہ سارے کوں رنگ لاوے۔ حبیب یمنی، 20,000، تھوڑی جئی کوں گھٹ، 20,000 فوج گھن تے تلواراں ہتھ اچ ہن، مکے پاک پہنچ ڳئے۔ ابو جہل استقبال کیتے، اوندے رشتہ داراں استقبال کیتے، مٹھا مصطفیٰ نہیں آئے۔ حضور نہیں آئے، حضور دے یار وی نہیں آئے، صحابہ وی نہیں آئے، کلمے پڑھݨ والے چوں کوئی نہیں آیا۔ آ ڳئے تاں کیا تھی پیا؟ آ ڳئے تاں کیا تھی پیا؟ ہݨ او خوشیاں ودا کریندے ابو جہل جو میں جت ویساں، میں جت ویساں، میں جت ویساں۔ میݙے نبی اپݨے گھر حال ݙتے سیدہ خدیجۃ الکبریٰ کوں۔ بی بی رووݨ لڳن۔ حضور ہنجوں پونجھ تے فرمائے، ہنجوں صاف کر تے فرمائے، خدیجہ، روندی کیوں ہئیں؟ میں کہیں دا محتاج ہاں؟ سبحان اللہ۔ میں کلھا کائنی، رب میݙے نال ہے۔ حبیب یمنی پیغام بھجوائے، جیڑھا علی دے ابے دا نوکر ہے، جیڑھا علی دا نوکر ہے، اپݨا ہاں ٹھارے، ہتھ چاوے، اچا الاوے۔ انہیں آکھے، جناب ابو طالب، جناب ابو طالب سردار ہے، ہوندے واروں ہے، آقا ہوندے گھر رہندن۔ جناب ابو طالب کوں سݙوائس۔ جناب ابو طالب جیڑھی تیاری کیتی ہے، تہاݙا سارا خرچہ ہک پاسے، جناب ابو طالب دی تیاری ہک پاسے۔ آپ نے حضرت آدم علیہ السلام والا چولا پاتے۔ سبحان اللہ۔ تھوڑا جیہا اڳاں تھیو۔ جناب حضرت آدم علیہ السلام والا چولا پاتے، حضرت شیث علیہ السلام دی چادر اتوں کیتی ہے۔ جیڑھی اے چادر پاتی ہے، حضرت اسماعیل علیہ السلام دی چادر پاتی ہے۔ جبہ حضرت ابراہیم علیہ السلام والا پاتے، اکھ نہ جھکائے۔ سبحان اللہ۔ جبہ حضرت ابراہیم علیہ السلام والا پاتے، جیڑھی نعلین مبارک پاتی ہے۔ لوگو سݨو، سݨو، او نعلین حضرت سلیمان علیہ السلام والی ہے، نعلین سلیمان علیہ السلام والی۔ آپ کوں پتہ ہا، حبیب یمنی جیڑھی کرسی تے ٻہندے، او کرسی سونے دی ہے، جیڑھا تاج پا آئے، تاج اچ ہیرے ہن، اوندے دوپٹے وچ ہیرے ہن۔ میں او جتی پا تے ونڄاں جیڑھی قدماں اچ ہووے تے ہیرے ہوون۔ کائنات کوں پتہ لڳ ونڄے، نہ علی دا ابا غریب ہے، نہ محمد غریب ہے، نہ محمد دے یار غریب ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ تیاری مکمل فرما تے علی دا بابا حضرت ابو طالب ٹر پئے۔ حبیب میکوں کیوں سݙئی؟ سئیں تہاݙے لال نے نبوت دا اعلان کیتے؟ فرمایا کیتے۔ ہوکوں ملݨ چاہنداں۔ فرمایا توں نوکر بھیج، ملازم بھیج، آقا دی مرضی جیڑھے ویلے آوے۔ جیڑھے ویلے ڳالھ دا اینڈ تھیوݨے، تہاݙے جلسے کوں چار چندر لڳ ونڄݨے، لیکن توجہ ݙیو۔ تہاݙے بچے بچے کوں اے واقعہ یاد ہے، لیکن ایندے وچ چار ڳالھیں نویاں، جیڑھا جو حضرت صاحب نے لکھے، میں او پیش پیا کرینداں، چونکہ حضور دا ذکر جیوں جیوں ودھدا ویندے، میلاد ودھدے نہیں ویندے، حضور دے جشن ودھدے نہیں ویندے۔ آکھو کوئی روکݨ والا روکے، لیکن میلاد مصطفیٰ دن بدن ودھدے ویندے، دن بدن ودھدے ویندے۔ اللہ واسطے توجہ ݙیو۔ حبیب یمنی سݙائے، نوکر کوں بھیجس۔ جیڑھے ویلے نوکر چلدا چلدا حضور دے آستانے تے آئے، والضحیٰ دا چہرہ ݙٹھس، واللیل دے زلفاں ݙٹھنس، ما زاغ البصر وما طغیٰ دے نین ݙٹھنس، ہاں ٹھر پیس، اکھ نی ٹھردی، اکھ نی جھکدی، ݙیہدا ݙیہدا رہ ڳئے۔ حضور فرمایا، کیویں ای، حبیب بھیڄے؟ جی ہا قبلہ، حبیب بھیڄے۔ حضور علیہ السلام فرمایا، توں ڄل میں آندا پیاں، توں ڄل میں آندا پیاں۔ حبیب یمنی کوں آکھ، آقا آندے پن۔ آقا گھر ڳن، خدیجۃ الکبریٰ وت روندی ٻیٹھی ہے، یا رسول اللہ، تساں ویندے پیو، میݙے گھر دے اندر سونے دیاں صندوقاں بھریاں پن، ایہ سونے دیاں صندوقاں چاؤ چا، غلاماں اچ تقسیم فرماؤ چا، تلواراں گھنو چا، اوݙوں 20,000 دا لشکر ہے، غلاماں کوں تیار کرو، عثمان غنی کوں آکھو بندے تیار کرن، ابوبکر صدیق کوں آکھو بندے تیار کرن، حضرت عمر کوں آکھو، حضرت عثمان تے علی کوں آکھو، مکدی مکاواں، بندے تیار کرو، اوندے نال مقابلہ کرو۔ حضور فرمایا، خدیجہ، او ݙیکھ، 30,000 دا لشکر رب نے فرشتیں دا بھیڄے۔ آکھو، ہک ہک فرشتے نال 30، 30,000 دا لشکر ہے۔ میں کوئی کلہا نہیں ویندا پیا۔ آکھو، اللہ وی میݙے نال ہے، رب دے فرشتے وی میݙے نال ہے۔ رب سئیں دا سایہ مدنی دا شان ہے۔ پڑھو چا نبی دا شان، پڑھو چا اللہ واسطے نبی دا شان۔ رب سئیں دا سایہ مدنی دا شان ہے۔ صدقے سئیں دے دنیا جہان ہے۔ رب سئیں دا سایہ۔ چن تروڑ ݙیوے، سجھ موڑ ݙیوے، ہک تارا دی اکھ جوڑ ݙیوے۔ دنیا کوں مدنی دا زبان ہے۔ دنیا کوں مدنی دا زبان ہے۔ واللیل زلفاں دا چہرہ، مزمل یاسین سہرا، خود مارا میرا آقا قرآن۔ اکرام بھاویں اڄ موت آوے، دوزخ کوں آکھو نالے ݙراوے۔ دوزخ نہ ویسن نبی دے دیوانے۔ قرآن پھر ہے سئیں دی ادا توں، مدنی دا ٻولݨ آندے خدا توں۔ خدا توں جدا نہیں اے ساݙا ایمان اے۔ سݨو، دوران تقریر جیڑھا جملہ چنڳا لڳے، ہݨ محفل بڑھ ڳئی ہے، محفل جڑ ڳئی ہے، مجمع فل تھی ڳئے۔ دوران تقریر جیڑھا جملہ چنڳا لڳے، ہتھ چاوݨے سڄا۔ حضرت غازی عباس دے بازواں دا صدقہ، تہاݙا اے ہتھ کہیں دا محتاج نہ تھیسے، ہتھ چا تے آکھو۔ اچھا، ماشاءاللہ، حضرت غازی عباس دے منݨ والے لوگ ٻیٹھے وے۔ حبیب یمنی حضور کوں سݙائے، حضور تشریف گھدی آندن کعبے دے گیٹ دے اتے، بیٹا چپ کر تے، کعبے دے گیٹ دے اتے ہک فرشتے کوں اللہ کھڑائے، جیڑھا انسانی شکل اچ کپڑے پا تے انسانی شکل اچ کھڑا۔ آکھو حضور دے آستانے دو ݙیہدا کھڑا ہا، مجمع کوں ݙیہدا کھڑا ہا، اوکوں پتہ ہے حضور آون تے میں نعرہ مرواں۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوئے ہوئے ہوئے۔ آقا دے رستے دو ݙیہدا کھڑے فرشتہ۔ اوں کتے کمینے ابو جہل اعلان کیتے، کوئی نہ اٹھسی۔ اگر محمد آپے نہ آیا، نعوذ باللہ من ذالک، میں زبردستی گھن آساں۔ اگر ایں محفل اچ نہ آیا، میں ویساں تے زبردستی گھن آساں۔ اللہ دی عزت دی قسم ہے، جناب ابو طالب تلوار کڈھی ہے، الیسو، تلوار کڈھ تے فرمایا، اوئے قوم دا کتا، اوئے قوم دا کتا، حیا کر، میں تیݙی زبان چھک گھنساں، میکوں ابو طالب آہدن۔ تیݙی جرات کیویں تھئی ہے جو میں زبردستی گھن آساں؟ حضور کوں توں زبردستی گھن آسیں؟ تیݙی جرات، تیݙی اوقات کیا ہے؟ جا کرے نہ سکے۔ میں حاضر، میں نوکری پیش کرینا۔ آکھݨ میݙا واسطے، منݨ ہنیں دا واسطے، رنگ اللہ سئیں لیسی۔ ݙو ݙو قدم اڳاں تھیو، بندے آندے پن۔ اڳاں تھیو، آکھیا چا منو۔ نعرہ تکبیر۔ جے اللہ اکبر دا نعرہ مارے، تھوڑا تھوڑا اڳاں تھیو۔ جے اللہ اکبر دا نعرہ مارے، اڳاں تھیو۔ نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حیدری۔ او جیڑھا علی دا نوکر ہے تے علی دا ملنگ ہے، ہتھ چا تے نعرہ حیدری۔ تاجدار ختم نبوت۔ ماشاءاللہ۔ محفل بڑی سوہݨی تھیندی پئی ہے۔ سبحان اللہ۔ چونکہ خود جو تساں سوہݨے وے، محفل تاں سوہݨی تھیوݨی ہے۔ تساں خود جو سوہݨے وے، خود جو چلے وے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جناب حضرت ابو طالب تلوار کڈھی ہے، فرمایا، تیکوں مار ݙیساں، ٹکڑے ٹکڑے کر ݙیساں، تیݙی زبان چھک گھنساں، ول زبان نہ ماریں۔ سارے کوں آہدے کوئی نہ اٹھے۔ اے مسلماناں دا نبی آندا پئے، کوئی نہ اٹھے۔ سارے کوں روکی ٻیٹھا، لیکن جیڑھے ویلے آمنہ دا لال آئے، ٹوٹل اٹھے کھڑے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ابو جہل وی اٹھیا کھڑا، اوندے سارے اپݨے اٹھے کھڑے ہن۔ انہیں پچھے، توں کیوں اٹھیں؟ توں تاں روکݨ والا ہاویں۔ آہدے، کیا کراں، میݙے کن اچ کہیں ہتھ پاتے، ایں کن اچ کہیں ہتھ پاتے، میکوں اٹھا تے کھڑا ݙتے۔ رب دے فرشتے نے کناں کنوں پکڑ تے اٹھا کھڑائے۔ اللہ دی عزت دی قسم چا تے آہداں، رب جیڑھے ویلے اپݨے یار دی تعظیم کرویندے تاں ایں کرویندے، جیڑھے ویلے عزت کرویندے ایں کریندے۔ اڄ میݙا عنوان نبی دا سینہ ہے، مولا دا قرآن نبی دا سہرا ہے۔ آ ڳیا، آ ڳیا، آ ڳیا او دلربا بی بی آمنہ دے گھر۔ خوشیاں مناوو مومنو، مل ڳیا سرور۔ کشش دا سامان نبی دا سہرا ہے، مولا دا قرآن نبی دا سہرا ہے۔ ہر جگہ سوہݨے نبی دے گیت ڳاندے ہیں۔ ملے محبوب دا صدقہ پئے کھاندے ہیں۔ دکھیاں دی گزران نبی دا سہرا ہے، مولا دا قرآن نبی دا سہرا ہے، مولا دا قرآن نبی دا سہرا ہے۔ حضور فرمایا، حبیب کیوں سݙئی؟ ہݨ توجہ ݙیوائے۔ حبیب، حبیب میکوں کیوں سݙئی؟ سئیں، ہر نبی دی کوئی نہ کوئی نشانی ہوندی ہے، تہاݙی نبوت دی کیا نشانی ہے؟ سبحان اللہ۔ آکھو عالم، ڳالھ علم والی کیتی ہے، خود عالم ہا۔ پوری دنیا دیاں کتاباں دا حافظ ہا۔ بڑے ادب نال آہدے، اگر تساں نبی ہیوے تاں کوئی نشانی ݙسو، تہاݙی نبوت دی کیا نشانی ہے؟ او جیڑھے نبی دا میلاد منائی ٻیٹھو تے ٹھردے ٻیٹھو، میں ہوں نبی دی ڳالھ کھڑا کراں۔ واقعی قبلہ، حضرت آدم علیہ السلام دی وی کوئی نشانی ہے، حضرت نوح علیہ السلام دی کشتی والی نشانی ہے، حضرت ابراہیم علیہ السلام دی چیخا گلزار تھیا، اے نشانی ہے، حضرت اسماعیل تے چھری نہ چلی، آپ زندہ رہ ڳئے، اے وی نشانی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دی عصا نشانی ہے، عصا پتھر تے مارن تے چشمے جاری تھی ویندن، عصا مارن تے دریا رستے ݙے ݙیندے۔ حضرت داؤد علیہ السلام پرندے نال ٻولیندے ہن، حضرت عیسیٰ علیہ السلام مردے زندہ کریندے ہن۔ ہݨ طاقت وی لوا ہے، اچا وی الا ہے۔ میں بہاول پور تاں خوش تھیندا ونڄاں، ایں جملے تے ہتھ چوائے۔ آپ فرمایا، حبیب، انہاں نبیاں نشانیاں دنیا تے ݙکھائن، اگر میݙی نشانی چاہندیں، توں منگدا ونڄ، میں محمد تیکوں نشانیاں ݙیندا ویساں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، شان مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ ہک نہیں، ݙو نہیں، چار نہیں، توں جتنی نشانیاں منگیں، میں ݙکھیساں ویندا۔ حضرت ابو طالب آہدن، او سوہݨا، او میرا سوہݨا، میں تیرے نال ہاں۔ فرمایا، چاچا، بے شک توں میرے نال ہیں، میں کلھا کائنی آیا، اللہ دی مدد وی میرے نال ہے، فرشتے وی میرے نال ہن۔ کہیں دی جرات ہے میں محمد دے اڳوں ٻولے؟ اچھا، آپس وچ ٻیٹھو، کہیں دی جرات ہے حضور دے اڳوں ٻولݨ دی؟ حبیب، حبیب اٹھی تے، اے ݙیکھسو، ہتھ ٻدھ تے، اٹھی تے ہتھ ٻدھ تے سوال کیتے۔ نبی سئیں فرمائے تے توں منگ، میں تیکوں نشانی ݙیواں۔ حسنین سݨیں، توں منگ، میں تیکوں نشانی ݙیواں۔ آہدے قبلہ، اگر نشانی کوئی آسمان دی منگاں؟ فرمائے منگ۔ اے ݙیکھو، نہ میں ایݙے ڳیاں، نہ میں ایݙے ڳیاں، سدھا مدینے ڄلدے پئے۔ ساری جماعت مدینے ویندی پئی ہے۔ مکے پاک دعا منگو، کرونا وائرس ختم تھیوے، جہاز کھلن تے عمرے تے ڄلوں۔ 2 سال تھی ڳئے، عاشق روندے ودن، عمرے بند ہن، پروازاں بند ہن، جیڑھے ہر سال ویندے ہن، بلکہ مکدی مکاواں۔ کراچی دے لوگ ایسے ہن جیڑھے ہر جمعہ مدینے پڑھدے ہن۔ ہر جمعہ۔ محمد یوسف میمن نعت خواں ہر جمعہ مدینے۔ انٹرنیشنل ویزا ہا تے ہر جمعے مدینے۔ ہر رمضان شریف وچ مدینے۔ لیکن دعا منگو، اللہ کرے جلدی عمرہ پاک کھلے، آپاں ڄلوں۔ حبیب یمنی آہدے، سوہݨیا، میں وت نشانی منگدا پیاں، تساں نشانی ݙیو، میں تہاکوں نبی من گھنساں۔ فرمایا، ہک نہیں، ݙو نہیں، جتنی نشانیاں منگیں، میں تیکوں نبوت دیاں نشانیاں ݙکھینداں۔ ہݨ ہتھ چوائے تے اچا ٻولائے، کیا؟ او آہدے، قبلہ، چندر تلے لہہ آوے۔ توجہ کرائے، چندر تلے لہہ آوے، خانہ کعبے دے دروازے تے آ ونڄے، میں تہاکوں من گھنساں۔ آپ فرمائے، اے تھی ڳیا، ٻیا کجھ منگ۔ اے تھی ڳیا، ٻیا کجھ منگ۔ آہدے، آقا، چندر آوے، کعبے دا طواف کرے۔ فرمایا، طواف ہی کریسی۔ سئیں ول تہاݙے ٻاہروں وی چکر مارے۔ آپ فرمایا، میݙے ٻاہروں وی چکر مریسی۔ جیڑھا ہݨ نہ ٻولیا، ارمان ہے، میکوں بندے تے ارمان ہے۔ چندر حضور دے ٻاہروں چکر مارے۔ حضور فرمایا، میݙے ٻاہروں چکر ہی مریسی۔ سئیں رب کوں سجدہ وی کرے، آپ فرمایا سجدہ وی کریسی۔ سئیں چن ݙو ٹوٹے تھی ونڄے، ہک ٹوٹا مشرق اچ ونڄے، ٻیا مغرب اچ ونڄے۔ آپ فرمایا ٹوٹے وی تھی ویسی، مشرق اچ وی ویسی، مغرب اچ وی ویسی۔ آقا ول چن جڑ ونڄے، چن جڑ ونڄے۔ آپ نے آسمان والے پاسے منہ کیتے، آپ نے فرمایا، چنا جلدی آ، تیکوں جو اللہ نے میں محمد دا تابعدار بݨائے۔ اللہ گواہ ہے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ کوئی نہیں۔ اللہ گواہ ہے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ کوئی نہیں۔ اللہ خود بھی ݙیندا صلوات ہووے، اللہ خود بھی ݙیندا صلوات ہووے، قرآن سارا جیندی ذات ہووے، قرآن سارا جیندی ذات ہووے، اللہ گواہ ہے، اوہدا جوڑ کوئی نہ۔ ہک اشارہ چن چیر ݙیوے، جیندا ہتھ چاؤ جواناں واسطے، ہتھ چاؤ۔ جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، اللہ پاک جس نوں علی ویر ݙیوے، اللہ پاک جس نوں علی ویر ݙیوے، اللہ گواہ ہے، اوہدا جوڑ۔ چم کے گھر ویندے نیناں، جنتاں دا مالک جیندا چن حسین، جنتاں دا مالک جیندا چن حسین، اللہ گواہ ہے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ کوئی نہیں۔ ٹھردے تے ٻیٹھے ہوئے۔ 2000، اے ڳالھ ہی پہلی دفعہ سݨسو۔ 2000 سال پہلے آدم علیہ السلام دے دنیا تے آوݨ کنوں 2000 سال پہلے اللہ نے چندر کوں حکم فرما ݙتا، تیکوں پیا بݨینداں مدنی دا نوکر۔ سبحان اللہ۔ تیکوں بݨیندا پیاں حبیب دا نوکر۔ جیڑھے ویلے سݙن اتباع کریں، نوکر تھی تے ونڄیں۔ ہݨ چندر آ ڳئے، علامہ کاشف صاحب، ہݨ چندر آ ڳئے خانہ کعبے دے دروازے تے۔ سئیں تپش وی نہ ہووے، فرمایا تپش ہی کائنا ہوسی۔ چندر آ ڳئے، سئیں ول ونڄے، ول آوے، آپ فرمایا ول ونڄ وی ہاں۔ ایندا آکھیا من، حبیب یمنی جیویں آکھے اونویں کر۔ آپ فرمایا ول ڳئے، ول ول آئے، کعبے دے چکر لائے، سجدہ کیتے، ترٹ ڳئے، ہتھ مشرق اچ ڳئے، ہتھ مغرب اچ ڳئے۔ حضور فرمایا، چن ہݨ جڑ ونڄ۔ آکھو چن جڑ ڳئے۔ فرمایا، ہݨ چلا ونڄ۔ او اپݨی جا تے چلا ڳئے۔ حبیب یمنی آہدے، او سوہݨیا، میں کلمہ پڑھداں۔ فرمایا، حبیب، خیمے اچ ونڄ، جیڑھی مریض دھی کوں چا تے آیا ودیں، دھی وی ٹھیک تھی ڳئی۔ ڳل ݙساوݨا حضور ڄاݨدن۔ چندر نوں لہاوݨا حضور ڄاݨدن۔ اوئے ہرنی پھسی جال وچ تے ٻول پئی حضور۔ میرے آقا، میرے سائیاں، کر کرم ضرور۔ حیواناں نوں چھڑاوݨا حضور ڄاݨدن۔ او وی پیسی مولا علی دی عصر قضا۔ آپ نے اشارہ کر تے سجھ ݙتا ولا۔ سجھ نوں ولاوݨا حضور ڄاݨدن۔ میرے نبی نوں آہدا اے بشر۔ میں 10 وڄے ونڄݨا ہا پیا، چونکہ میں 11 وڄے میلسی شہر اچ پڑھݨے، لیکن ہݨ 10:30 تھی ڳئے۔ جلدی نال ہک کرامت سبحان اللہ۔ جیڑھے فریدی والے ہتھ، جیڑھے فرید پاک دے نوکر وے، ہتھ اچا کرو، ہتھ اچا کرو۔ او جیڑھا بابا فرید دے نوکر ہے، گنج شکر دے نوکر ہے، ہتھ چا تے آکھے۔ بابا فرید الدین گنج شکر ہک، بہاول حق زکریا ملتانی ݙو، نجم الدین کبریٰ ترے، اے ترے جوان ٹرین پیر لبھݨ واسطے۔ سبحان اللہ۔ حسنین بھائی، خضر حیات بھائی، فدا حسین بھائی، توجہ۔ سبحان اللہ۔ اللہ تیرے گھر پتر ݙیسی، انشاءاللہ۔ جنہاں جنہاں دے کینی اللہ ݙیسی، ضرور ݙیسی۔ صدقہ زہرا پاک دا۔ تے اوندا ناں پہلے رکھو محمد احمد۔ سبحان اللہ۔ محمد احمد۔ ایہا منت منو، ناں محمد احمد رکھیسوں، پتر انشاءاللہ ݙیوسی۔ سبحان اللہ۔ سݨو، بابا فرید الدین گنج شکر، ملتان دا شہزادہ، بہاول حق زکریا ملتانی، تے تریجھے حضرت نجم الدین کبریٰ۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے پیر لبھݨ واسطے تریہے یار ٹر پن۔ لبنان ڳن، شام ڳن، ایران ڳن، ایران ڳن، کئی ملکاں اچ پیدل دا سفر کر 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 تے پیر نی ملیا جو جیندے مرید تھیون ہا۔ بابا فرید ٻولے، او آکھے ݙو شہر رہ ڳن باقی، ہک رہ ڳئے بغداد شریف تے ٻیا رہ ڳئے مدینہ۔ سبحان اللہ۔ ٻولو یار، ٻولو، کیڑھے ویلے ٻولیسو؟ صفدر۔ میݙا بھرا وی صفدر ہے، ممتاز دا بھرا، اے وی صفدر ہے۔ اللہ ݙوہاں کوں رنگ لاوے، آمین۔ اللہ ساری جماعت کوں رنگ لاوے۔ انہیں آکھے پہلے بغداد شریف ڄلوں، بعد اچ مدینے ڄلسوں۔ مرکز مدینہ ہے۔ اگر بغداد شریف اچ مرشد نہ ملیا، آپاں مدینے ڄلسوں۔ انہیں آکھیا، ٹھیک ہے۔ چلدے چلدے او جݙݨ بغداد شریف پہنچن، شیخ شہاب الدین سہروردی ہک ٹبے تے ٻہہ تے لنگر ٻیٹھے چلیندن، لوک کھاندے ٻیٹھن۔ صورت سوہݨی ہے، زلفاں سوہݨیاں ہن، الا سوہݨا ہے، ٻولݨ سوہݨا ہے، اخلاق اچھا ہے۔ حضرت بابا فرید الدین گنج شکر پرے کنوں ݙیکھ تے آہدن، جوان تاں ودا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جوان تاں ودا ہے۔ آہدن لنگر چلدا پیا، اساں آکھیے سے کتھ لبنان، کتھ ایران، کتھ ملتان، کتھ پتݨ، پاک پتݨ، کتھ سفر کیتی ودوں، بکھ لڳی ودی، کھانا کھاؤں۔ ہک بندہ ٹردا ہے، خلیفہ، او آکھے، اٹھو، اٹھو سئیں، نماز the time تھی ڳئے۔ انہاں آکھیا، آپ تاں سخی ہے، خلیفہ تاں کوڑیل لڳدے۔ جیڑھے ویلے نماز مکمل تھئی ہے، اور ݙیکھو ملاقات پہلی ہے، پہلی دفعہ ڳن، اے تریہے شہنشاہ پہلی دفعہ ڳن، جیڑھا ہݨ نہ ٻولیا، ارمان لڳسی میکوں۔ سݨو، پہلی دفعہ ڳن، نماز دے بعد شیخ شہاب الدین فرمائے، اوئے ملتان اچ بندے آئے ودن، کھانا تاں کھواؤ چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ملتانی آئے ودن، ملتانی، انہیں کوں کھانا کھواؤ۔ ہݨ منہ اچ انگل پاتی بہاول حق زکریا ملتانی جو ایکوں کہیں ݙسے۔ اچھا، اللہ والے ڄاݨدن تے نبی وی ڄاݨدن۔ میرا نبی تہاکوں ݙیہدا ٻیٹھے، لیٹرین کوں میرا نبی ݙیہدا ٻیٹھے، تہاݙے کھڑݨ کوں وی میرا نبی ݙیہدا ٻیٹھے۔ مکدی مکاواں، قسم مولا دی، جیڑھا کجھ خرچ کیتی ٻیٹھو، میرے محمد کریم کوں پتہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ تاجدار ختم نبوت۔ ماشاءاللہ، توجہ۔ حضرت بابا فرید الدین روٹی کھادی، بہاول سئیں وی روٹی کھادی، نجم الدین کبریٰ وی روٹی کھادی، پرے کنوں ٻہہ تے آپ فرمائے، ݙو کوں مرید میں کریساں، اے جیڑھا زیادہ ٻولیندا ودے، ایکوں میں مرید کائنی کریندا۔ کیندی مونڈھے تے، بابا فرید الدین کوں میں مرید نہیں کریندا، اے وݙا جوان ہے، ایندا لنگر دہلی چلدا پئے، اے دہلی ونڄ تے مرید تھیوے۔ میں بہاول حق کوں تے نجم الدین کبریٰ کوں مرید کریساں، ایکوں کائنا کریساں۔ اے بیعت تھئی، اے ݙو جوان ول آئن، ہک اپݨے مرشد دی خدمت اچ رہ پئے، نجم الدین کبریٰ، ہک ملتان ول آئے، ہک پتݨ تے دیرہ لائس۔ چند مہینیاں بعد ارادہ کیتس بہاول حق کوں ملیا نا۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ پتن شریف وچ ٹرن، چلدے چلدے قاسم باغ، قلعہ کہنہ قاسم باغ تے پہنچن۔ جوان کرسی تے ٻیٹھے، سندھی مرید ٻیٹھن، چنڳے لوکاں دا کٹھ تے جمع غفیر لڳا پئے۔ جوان لوکاں کوں فیض ݙیندا ٻیٹھے۔ بابا فرید الدین گنج شکر پہنچے۔ توجہ، بابا فرید الدین پہنچے، آپ اٹھی کھڑن۔ فرمایا، فریدا، کرسی منگواواں یا گندی تے ٻہسیں؟ کرسی منگواواں۔ آکھے، سئیں میݙا دل کیتے میں یار کوں مل آواں۔ آکھے تاں میں کرسی منگواواں۔ فرمایا، توں اپݨی کرسی دا خیال کر، اگر فرید چاہوے تاں تیݙی کرسی اݙدی ویندی ہوسی۔ آکھو، فرید الدین دا آکھݨ تے بہاول حق زکریا ملتانی دی کرسی اݙݨ لڳ ڳئی ہے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ سبحان اللہ۔ کرسی بہاول حق زکریا ملتانی دی اݙݨ لڳ ڳئی ہے۔ او فریدا، مرید تھی ڳئیں؟ فرمایا، کینویں تھیا۔ او حالی تاں مرید کینویں تھیا۔ پتہ نہیں جݙاں مرید تھیسیں ول کتنی وݙا مقام ہوسی۔ حضرت بابا فرید الدین ٹر پن، جیڑھے ویلے دہلی پہنچن، ہتھ اچ چاویں تے الاویں، جیڑھے ویلے دہلی پہنچن، نکے نکے ٻال کھدا کھیݙدے کھڑے ہن۔ آہدے، میں پچھم کیندا شہر ہے؟ انہیں آکھے، سلطان التمش دا شہر ہے۔ بادشاہ وی نمازی، بادشاہ وی تہجد گزار، جیندے کنوں پوری زندگی عصر دیاں سنتاں قضا نی تھیاں، تہجد گزار تے نیکوکار۔ ٻال کھدا کھڑے کھیݙدن۔ اوئے ٻالو، میں پیر کوں ملݨ آیاں۔ انہیں آکھے، وݙے پیر دا وصال تھی ڳئے، 11 سال دی عمر والا پیر، او کھدا کھیݙدا کھڑے۔ اے ݙیکھو، پہلی ملاقات ہے، پہلی دفعہ ڳن، آپ نے ایویں کھدا سٹے، فرمایا، فریدا، ہیکوں تاں چاہیا۔ اللہ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ فرید، او آہدے، کون میکوں ڄاݨدے؟ تے میݙا ناں ہی گھندا کھڑے۔ فرمایا، فرید، کھدا چیا۔ آکھے، کھدا تاں پہاڑ بݨ ڳئے، میݙے کولوں نہیں چویا۔ میں ول چاتے نہیں چویا، ول چاتے۔ سئیں فرمایا، چیا، جے ہݨ تہاݙے دل اچ دل نہ مچلے، تہاݙے دل کوں ٹھنڈک نہ پہنچے، تے میکوں کاظمی سئیں دا نوکر نہ آکھائے، فرید پاک دا نوکر نہ آکھائے۔ آپ فرمایا، کھدا چا، اے کوئی بہاول حق دی کرسی نہیں جو توں اݙیسیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ محمد ندیم کوں اللہ صحت ݙیوے۔ محمد ندیم کوں اللہ سکھ ݙیوے۔ اللہ فوجی صاحب کوں سکھے۔ فرید، کھدا نہیں چٻدا؟ سئیں نہیں چٻدا۔ فرمایا، قطب الدین دا کھدا ہے، کوئی بہاول حق دی کرسی نہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آکھے، سوہݨا، نہیں چٻدی۔ آپ فرمایا، چلو آ، میں تیݙی تانگھ اچ کھڑا ہاں، تیݙی مرضی مرید تھیویں نہ تھیویں، میکوں اے وی پتہ ہے جو تیݙا ناں فرید ہے، میکوں اے وی پتہ ہے توں رہندا کتھائیں، میکوں اے وی پتہ ہے توں شیخ شہاب الدین کنے وی ڳیا ہاویں، تیکوں شہاب الدین بھیڄے جو دہلی ونڄ، متاں سمجھیں میکوں پتہ کائنی۔ اے تاں نوکراں دا علم ہے، خبر نہیں سردار دا کتنی علم ہوسی۔ اے ݙیکھو، او جلسہ عاشق رسول دا ہے، جھک نہ ونڄاں، جھک نہ ونڄاں۔ کیوں؟ پتہ ہے کیا؟ جتھاں زبان تھی پئی ہوندے، جھک ونڄے، گلہ تھی ڳئے۔ میں 10 وڄے ونڄݨا تے ہݨ 10:45 تھیندے پئے۔ تے میݙے کٹھے اے ݙو ٻال ہن۔ حضور، میݙے بعد وی تساں نعت شریف پڑھسو۔